شکارپور تھانہ نیو فوجداری ءِ سیمسرا منچر شاہ ءِ دمگا پولیس ءُ ڈنگانی نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ ہشت ڈنگ کشگ بوتگ۔ مقابلہ ءَ ڈی ایس پی پارس بکرانی ءُ ڈی ایس پی گڑھی یاسین ءَ ہوار چار پولیس کارندہ ٹپی بوتگ۔ تہی کارانی محکمہ بلوچستان ءَ ضلع کوئٹہ ءَ دفعہ 144 نافذ کتگ، ڈبل سواری ءِ سرا بندش جتگ، سلاہ نمائش ءُ کارمرد ءُ زالبول ءَ ابید ڈبل سواری ءَ بندش جنگ بوتگ، گاڑیانی سیاہیں شیشگ ءَ ابید رجسٹریشن موٹر سائیکلانی سرا ہم بندش جنگ بیتگ۔ کوئٹہ حساس دمگ سریاب روڈ ولی جیٹا زراعت کالونی مرکزی گیٹ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ءَ گوں ارش کتگ۔ ترندیں تراک بوتگ، بلے تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تراک ءِ سبب ءَ نزیکی ماڑیانی شیشگ پرشتگ۔ بلوچستان سرکار کوئٹہ ءِ بلدیاتی گچینکاریانی معطل کنگ ءِ درخواست داتگ۔ بنشون ءِ ردا بلوچستان ءِ سروزیر ءَ الیکشن کمیشن ءِ درگت ءَ درخواست داتگ۔ سروزیر ءِ نیمگ ءَ موقف اختیار کنگ بوتگ۔ ایمنی ءِ جاورانی حساب ءَ انٹرنیٹ معطل انت۔ ترندیں ساعتی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ کوئٹہ ءَ لڈ ءُ بار کتگ۔ انڈونیشیا ءِ صدر پرابو سوبیانتو ءِ شرپ ءَ مزن وزیر ماڑی ءَ وش اتکی مراگش برجم دارگ بوتگ۔ مزن وزیر ءَ مہمان وش اتک کتگ۔ اے درگت ءَ دوئیں ملکانی راجی سوت گوشگ بوتگ۔ سلاہ بندیں فوج ءِ دستہ ءَ مہمان ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ، گورنر راج ءَ مواد ءَ جنگ بیت، وہدے آئی ءِ جواز موجود بہ بیت۔ عطا تارڑ ءَ دعوی کتگ، ایف بی آر ءِ سفارش ءَ ہلاس کنگ بیت ءُ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ سروے ءِ ردا 66 درسد مردماں گوشتگ کہ آیاں ہچ کار ءِ واستہ رشوت دیگ نہ کپیت۔ آئی ءِ ردا ملک ءَ میرٹ ءُ شفافیت ترجیح دیگ بوگ ءَ انت۔ I am F executive board ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 20 کروڑ ڈالر نوکیں قسط ءِ منظوری داتگ۔ مالی استحکام ءِ واستہ گیش اصلاحات ءِ لوٹ کتگ۔ ادارہ ءَ گوشتگ، پائیدار ترقی ءِ واستہ نجی پڑ ءَ اصلاحات، سرکاری سرمایہ کاری ءِ عمل ءَ مضبوط جوڑ کنگ، بیپاری ماحول گہتر کنگ ءُ ٹیکس نظام ءَ سادہ جوڑ کنگ ءِ ضرورت انت۔ مزن وزیر شہباز شریف ءَ I am F programme ءِ ردا قسط ءِ اجرا ءِ سرا حکومتی معاشی ٹیم ءِ کارکردگی ساڑتگ ءُ I am F ءِ معاشی اصلاحات ءُ اقدامات ءِ موثر نفاذ ءِ سرا اطمینان درشان کتگ۔